اسلام عليڪم دوستو سڪ جي هن سفر ۾ آئون آهيان اعجاز انڙ ايوب کوسي جو هڪ انتهائي خوبصورت نظم اڄ اوهان دوستن جي نانء ڪجي ٿو. اوهان اهو نه سوچيو. اوهان اهو هو سوچيو ڀنڀور ۾ وئي ڀينگ ٿي، صبح به ٿي، ڪفن ويو ۽ چنڊ کي سنگر لڳي، بخر به رات کي ڄڻيو، ڪاهو ۾ سج دفن ٿيو. اوهان اهو نه سوچيو. اوهان اهو هو سوچيو، ڏيئا ٺري جا جام ٿيا، ٺٺي مان واء ويو هليو. پتنگ نه پوء اڏام ٿيا، سمارا ويئي وڪامجي، گلاب سڀ غلام ٿيا، اوهان اهو نه سوچيو. اوهان اهو هو سوچيو، روهيڙو هر سڪي ويو، ننگر جي زخم جي پٺيان جبل جو سر جهڪي ويو، دودي جي مڇ وئي مري، ٺٺي جو سچ رلي ويو، اوهان اهو نه سوچيو، اوهان اهو نه سوچيو. اوهان اهو نه سوچيو ٿوهر جي ٿڃ ۾ اڃا ڪا ماروي به ٿي وسي. اوهان اهو نه سوچيو ٿوهر جي ٿڃ ۾ اڃا ڪا ماروي به ٿي وسي. سمونڊي رات ٻاٽ ۾ لطيفي روح ٿو سڏي. اهو وطن جو عشق آ اوهان اهو نه سوچيو. ڏسو انهيء جي جسم مان نوان گلاب پيا ڦٽن، ننڊن کي وئي طلاق ڏيئي اڃا آواز پيا اٿن. اوهان اهو نه سوچيو بدن مري به ٿو سگهي، وطن مري به ٿو سگهي، وطن مري به ٿو سگهي.